ربنا سراد لنوعنا حتى تسكنه ورزقتون وتمتعه فيها طويلة يا مدبر الأمور باعث من في الكبور مجري البهور ملين الحديد لداود عليه السلام قلوب الحاضرين وان جهني في طلبتي بحق محمد وآل محمد اللهم بحق يبوخ لجنا يا رب الحسين بحق الحسين اشفي صدر الحسين بالظهور الحجت جتنے بیٹھے ہو سرکار قائم دی ذات بلندتر صلوات کافی عزادار ہو مالک پاک دا فرمان ہے چھے میں حادث فرما رہے ہیں وہ بندہ بڑا بخیل ہے جڑا ساری ذات تے وضو و خشوع نال صلوات نہیں پڑھدا صلی اللہ علیہ وسلم اپنے اپنے بیماراں دی صحت یابی واسطے صلوات بانیاں نے مجلس جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے ہیں انہوں نے بلندی درجات واسطے صلوات بسم اللہ سید ذکر پاک دی قبولیت واسطے سارے مہربان صلوات پڑھو امام زمن دی آمد و سلامتی واسطے واجب نہیں اوجب سمجھ کے صلوات محسوس نہ کرو ایک بلا جھکی صلوات پڑھو کبھا نیوی نیوی کیوں پڑھو اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم مہربانی جی بسم اللہ الرحمن الرحیم پچھلے بندے نہ پڑھو اگے جڑے بیٹھے ہو او تو اونچی آواز نہ پڑھو استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم الرحمن الرحيم بدیع السماوات والارض من جميع جرم وظلم واشراف صلوات والسلام على المرسلين والحمد لله رب العالمين صلوات سارے پڑھو جات اونچے آواز صلی اللہ علیہ السلام محمد عرب ذات بلندتر صلوات الذي
وما أرسلناك إلا رحمة للعالمين. تُسَنْ سَلْوَاتِ چَنْگِي پَرْ دَيَوَا نَا چَاہَتَ مَنْ ایک جملہ ہور پَرْ دَيَنَا ایک خطبے دا لیکن تُسَنْ پَرْ ہی نہیں شاید میرے تتاک نہیں پہ رہی توڑی میں ویسے عزداروں دی قدر کرنا لا تُسَنْ اِنْدَا مَلَقْنَا مالک نے فرمایا جتھے رش ویکھو اُتھو دوڑ جاؤ میں رش والے چوں نہیں توجہ ہے جی میں ایک جملہ پڑھنا ہے جو تیرا دھیان ہوئے تھا اللذی مکو معاف کریں مڑی زخمی اماں کیا بات ہے جی بڑی رونا پوری بچائی نے میں کیا کہے میں نو معاف کریں بسم اللہ کرام مکو معاف کریں مڑی زخمی اماں سید جو ہے تیڑی قبر چھڑے دی دویاں بی بی آدیا میں ڈرا بد بچڑا کھڑا رات روند ہے اونگی سنگت کرے دی کریا مہربانی ہے مہربانی ہے ایک وقتی وعدہ تھا اگلا لفظ اوکھا بڑا ہے میں سر میں ڈرا بد بچڑا کھڑا رات روند ہے اونگی سنگت کرے دی بڑی بات ادا ہو سکتا ہے کسی کو سمجھ نہ آئی ہوئے میں ڈیا بد بچڑا کھڑا رات روند ہے اندھی سنگت کرے دی بی بی ادیا نہیں پائی وقت آمد ہے دفان آیا دفان کیا بات ہے جی دیاں علی دیاں توڑے پرسہ قبول کرو بے ریا ہو کے مظلوم دا ذکر کرن دا دیاں صبح تو مجلس شروع ہے خوش قسمت ہے وہ بندہ جڑا حسین دی پھوڑی بچھاندہ ہے تو آج صویرے آئیں ماما دیاں رات دیاں بانی دے بوئے تے آکے اکل مار کیا دیں تیری مہربانی ساڑے تسویاں دی پھوڑی بچھاندہ ہے کیا باتیں اللہ تیری نسل نہ کرا منی آزمان نہ دیاں دے بسم اللہ بزمان بسم اللہ سید عزدارو بسم اللہ کرا میں قربان ہوں میرے ہی سیچ میں سمجھنا میں چونکہ توقع لالا زندگی اچ مالک دی عزداری نہ دو نمبری نہیں کی تھی اور نہ ہی کرنی اس مجلس اچ بندے زیادہ اٹھ کے داد دیں یا پٹن وہ بھی مجلس اصل مجلس ہوئے جس بندے نے احساس ہے مجلس صرف معصوم نہیں ہوتے
آقا آزادی بھی ہوندی جڑے بندے کما حق کو وہ ازادار نے نا انہوں نے میری گل دی بابا جی شام اے ہنے بابا جی پیا دین شام آئے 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 شام آئے او بھولی شام بابا جی حق شاؤ مہربانی کرو صدقے جا میں کہے کہ شام قبر چما میں آل اللہ مقام مہو و مرکد ہو جناب احمد بخش بھٹی صاحب انہاں فرمائی او شیو شام او ملک لفظ میں آکھن لگا بھٹی صاحب شام او ملک جڑا چٹے بھی وی شام بلاوی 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 جے زندگی چ موقع مل جاوے نا شام آنن دا جڑے بندے اجے وی نہیں جنہاں دھیان کیتا ہوندی اپنی مرضی جے مل جاوے موقع ہت کلا نہ جاوے جے کو دی بہن ائی تروں رلا کے جاوے تے جا کے شام دے او صدر بازار جتھے 9 گھنٹے کھڑوتی رہی نا اوتھے جا کے آکھے تیرے اکبر دے وڈے ارماں بسم اللہ مصاحب دی ڈیوٹی ہے میں زیادہ تانوں تکلیف دینی کوئی نہیں ہر ویلے دا نیاز مند ہاں ہر ویلے دا نمخوار ہاں اللہ تہاڈی نسل آباد کرے پہلا لفظ میں بھٹی صاحب بابا جی بانی مجلس اتران دی حیاتی پہلا لفظ میں اکھنے جس بندے نوں سمجھ آ گئی وہ بندہ مستر تیرے سی جتھے ہون علی دی تھی سوتی پئی ہے نا سارے نہیں رلے جتھے بدی بھائی ہون علی دی تھی مدفن ہے بابا جی جتھے ہون علی دی تھی سوتی پئی لفظ میں آکھن لگا جوانی ہنا میں جتھے ہون مدفن ہے او شہر بھرا دے قاتلاں دا مسجد کے جامع میرے توقع تو زیادہ دھیان کر لی اللہ تیری او شہر بھرا دے اے جاگیر کسے پرائے دی نہیں جو سائیں جعفر الزمان نے لکھے ہیں نا منو ان پیش کر دیں ان ترائے یا چار منٹ دا دباچہ ہے اے تو سن سننا ہے تو اڈے ذہن دباچہ باسی تے اگو مضمون سمجھے چاہ جا سی توجہ ہے جناب وسط زمانے قدردان ہو عزت دار ہو عزت داراں دا ذکر ہے عزت داراں دا ذکر عزت نہ ہی کرنا چاہی دا ہے نا ہیں وسط زمانے چ علی ہولے ہولے میں گلاں کرنی ہیں تے تیرے دل تے نشتر چلنا ہے وسط زمانے چ علی دے دروازے تے دستک ہوئی میں صدقے جاواں جیں دستک دیتی ہے نا سید وہ ہم نہیں اور تھوڑا جا سلو ہواں علی بازو نپ کے ویڑے چ لے کے سر تو لے کے پیروں تک ویکھ کے آدھے ویرن تہاڈا لباس رسدا ہے جو کسے سفر تے ویندا پیا حوصلہ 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 جعفر تیار ویکھ کے دن ہائے علی میں تہاڈا سلام کرن آیا تے نالے دسن آیا جو میں ویندا پیا شام پچھلے بندے گل نہیں سنی ہے اگلے سنی ہے پچھلے بھی ہے اگلے لفظ دے پچھلے بھی ڈام میں ویندا پیا شام شام دی کسے شہر دی لوڑ ہے تے مینوں دسو زندگی ہوئی شہر دا نام ہے چری رام صاحب علی دی چیف نکلی جعفر تیار ہاتھ بن کے دن مالک میں شہ پچھلی ہوں تو سانو دے ہو کائنات دے مشکل کو شہدی دا نکل گئی تیرا ہو کیا دن شہ اون تو پچھ جائیں شام ویندن ہے میں کہہ دے نبی تو پوچھاں حسنین تو پوچھاں لو کہہ دے نہیں او جڑی ماں دی کر دی ہلے ہائے ہائے تیری ہون والی نو تے میری پردہ دار دی ٹردے ٹردے دی دے سامنے آئے با عزت با غیرت با ضمیر بندے واسطے میں لفظ آکھنا چاہنا دی دے سامنے آ کہہ دے میں تہیں جئی عزت دار دی دے سامنے کدی شام جیسی ناپاک جادا نا ہی نہ چاہا کوئی تے بیٹھا ہے ادب سنانے دا میں تیں جئی عزت دا دھی دے سامنے کدی شام جیسی ناپاک جا لیکن میری مجبوری ہے تیرے باپ دا حکم ہے میں ویندا پیا شام دی کسے شے دی لوڑ ہے تے مینوں دسا بھائی جان پہلی واری میری سہن بولی ہے تیاں جہاد بن کے نا راں صاحب ہاں جہاد بن کے عقل مار کے چچا جو حکم دیتا نے نا مت من شام دی دو شے چاہیے پہلے تے شام دے نو میل بارو
ساٹھ ہزار دینار دی زمین خرید دی تو سا میرے نا کرنی ہے کہ جڑا ہون تک نہیں رو سکیا اپنے مقدر نو آکھے دو جا چاچا شام چون کوئی ہو جی کنیز لے کے آویں جڑی شام دیا گلیاں تے موڑا نو جا رلے ہو بھئی رلے ہو رلے ہو بھئی اللہ مہربانی کر میں بسم اللہ میار دی مجلس میں ہوں دیئے جڑی جان دی ہوئے بھیڑ زیادہ کتے ہوں دیئے پردہ دار کتوں گزر دیں کیمیں گزر دی بادشاہ ختم زینچ بہ گیا نا جعفر تیار بابا شام آئے غلام نو حکم لیتا تصدق شاہ جی جو ون ذمہ دار جاگیر جتنی ہے نا جتنی ذمہ دار قیمت منگے ہائے میرا اللہ میری قسمت پانی دیو میں آپ صاحب نو آون تھک میں رکے دساں میں پہلے آکھے بے ریا حسین دا مدا خان یہ گلا میرے تے اثر نہیں کر دیا میرے تے واجب ہے انہاں دی عزت کردا ہے بسم اللہ اگے اگے آؤ اگے آؤ اگے آؤ نہیں سائیں اگے آؤ اگے آؤ میں نے اجازت ہے جی بسم اللہ میں مسائل صاحب چھوڑ کے تھوڑا احترام کیتا ہے میرے تو واجب بھائی پاکستان ایکو تسو ہی تو ہو جڑے میرے مالک پاک دی ولایت دا اقرار کریں دے ہوئے تہاڈی مہربانی ہے اس ولایت واسطے علی دی دھیکڑیاں پائی صدقے جاواں ون جاگیر توجہ ہے گل بھلی تے نہیں میں صدقے ون جاگیر ہو سی ذمہ دار جتنی قیمت منگے میں اتنی دیساں ذمہ دار گیا بابا جی واپس آیا قدماں دے ہاتھ لا کے دے لفظ سنیا ہے بھائی مولا جاگیر ہے ہائے میرا اللہ ہن میں کی کرے سا جاگیر ہے ہے گھٹ قیمت دی ذمہ دار زیادہ منگدا ہے میرے بادشاہ ویکھیا دن کتنے دیے کتنی منگدا ہے کتنے دیے رانا صاحب آپ صاحب قبلہ دعا کریں کتنے دیے کتنی منگدا ہے غلام دے جاگیر ہے 30,000 دی اوے میں مر جاواں کیویں پڑھا او منگدا ہے 50,000 جعفر تیار وے کیا دن ونجن واق میں 50 نہیں میں 60,000 دینار دے ساں لیکن میں مہربانی کریں اس جاگیر دا سودا بازار اچ نہیں کرنا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ پتہ نہیں اج کیڑے خیال اچ بیٹھے ہو اس جاگیر دا سودا بازار بھجدا ہویا ذمہ دار میرے مالک دے قدمت رکھا ہاتھ بن کے دے من گیا جو عرب دا عرب پتی بادشاہ آواز ہے جے من نہیں نا وقت لکھ بے نام اس ذمہ دار لوگ بیٹھے ہو سیانے بندے بیٹھے ہو شان بھٹی صاحب بے نام سب سے پہلے ہوں گا رقبہ رقبے دے بعد ہوں گی قیمت نہیں رونا دا پیا قیمت دے بعد ہوں گے مالک دا نام ذمہ دار رقبے لکھے قیمت لکھی میں پہلے آکھے مینو اس گل دی پرواہ نہیں میں ڈیوٹی کر رہا ہوں مینو پتہ ہے جو حجت دوراں موجود ہیں میں انہوں دے سامنے سرخرو ہو رہا ہوں رقبے لکھے سکیمت لکھی سی جڑا ہے نا مالک دا نام ہتھ بن کے دے ہن دسو یہ اپنے نا کرانی یا کہیں پتر دیا بتری یا سر تیار ترائے والی اٹھے تے بلا بیٹھے تیرا کیا دے جتھے مالک دا نام ہے نا ہو جا خالی چھو آفرین میری غیرت گوارا نہیں کر دی جو مالکہ دا نام کوئی لکھے یا لکھیا ہو یا ویکھے مکار دیتی ہے مجلس بھائی جان میں جیڑی جاگیر علی دی دین ہے بھائی ندیم چاچے تو مانگ کے لئی آئی نا پیر سائیں اس جاگیر اچھ اپنی زندگی اچھ دو باری آئیے دے آن جائیے جدا پہلی باری آئی ترائے باری سورج چڑھ دے جتھا ستے لان دے جتھا ستے اسی لیندے امتحان میں توڑا امتحان لینا جدا دوجی باری آئی سنگت تھوڑی ایک 8 سال دا بلڑا آری آر کیوے کر کے سوچ رہا ہے تو ایک 8 سال دا بلڑا ایک 28 سال دا بلڑا ایک غریبی دا پردہ
میری علی حسن دے دو پردے نے ایک امیری دا پردہ ایک غریب ہے امیری دے پردے دا نام ہے حضرت عباس تو غربت دی چادر دا نام ہے جناب فضلہ میں صدقے جاواں میری سن وی کہے اماں سامنے بیان کرن دا پیاں اماں سامنے باغ ہے باغ وچ اک درخت آ جاندے نام میرے ویر دی سان کھڑائی آندے ونج دیکھ درخت موجود ہے فضا گئے تے واپس آئے قدمہ تے ہتھ لا کے دین آلیا میں ہن تک نہ نہیں کسے مقدر آدھا چاہیا آلیا آنا بھیرا آدھا زندہ موجود اکھاں قدردانہ واسل اکھن والی مائے جیڑی بیٹھی ہوئی ہوئی تھی ہے ماں دی حالت کیڑی ہے چٹے والن کمر چکی ہوئی ہے ماں دین پہ یادی ہے میری ماں دی بہنا ماں دین پہ یادی ہے پھرا دا زندہ معجزہ ویکھ باجی اینو دی پہ یادی اماں وت مینوں سہارا دے تیری مرضی ہے فضا سہارا دیتا آلیا اٹھے باغ چاہے کیا دیکھا درخت موجود ہے بجان بے خشک خون ٹپے مار کے ڈنگ ہے اس سفید رنگ دے پکھین جڑے پر مس کر دین بابا ویکھی میرے والے پاسے پر مس کر دین زمین تے ڈھان دین تے مر وے دین ان کر کے میری سین میں درخت نو ہاں دے نہ لایا کربلا لڑے کے علی حسین پکھی مر دے پے اوے میرا اللہ حسین پکھی مردے پین اجا بین زندگی میں آگ سکتا ہوں آپ صاحب تو کچھ لوے ذاتری سنف ہے شان بٹی صاحب جیوے ادبنا میں اتھے لفظ آکھے آج تک کسے آکھی نہیں تو کوئی یاد آوی نہیں جیڈا تریجی وریا قسم جو میں تھکی ہوئی ہاں تے شام آگئی تے پرندے مردے پہ اکھا جی باو جی دعا کرے چوتھے درختی اوٹ نال بیٹھا ہی پاگ دا مالی جڑا مالی نو پتہ لگے نا جو مدت دے بعد باغ دی مالکہ اپنے باغ چاہیے مالی نے 4 سال دی آمدن اکٹھی کر کے گڈڑی بدھیے اشیا گڈڑی چاہ کے علی دی دید سر تے رکھیے اجڑے سید بیٹھے گڈڑی ایڈی بھاری آئی او تھکی آئی آئی جا نہ سکی آفرین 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 مہربانی مطمئن ہو گیا چار نہ سکی تے جھن پئی تے فضا حقل مار کے دی سجاد بھاجا اج اصل یتیمی دیگر تک روندا رے دیگر دے بعد ذہن سوچ گیا دن جتھے برکے لٹن روا ہون نہیں دھیان پکرین دے اتھے کفن نہیں منی دے میں آپ انتظام کرینا بھائی جان نوری کنات لگ گئی پہلے سوٹی ہوں دی پہیے جڑی ہوں دی پہیے ہیں نوری کنات لگ گئی کنات دے اندر جنتی تختا تھکے ہو اتے آلیا مدد واسے آسیہ مریم تے ہوا میں صدقے جاواں ہوں میں قربان ہوں میں صدقے جاواں میں صدقے جاواں میں کیویں پڑھاں تے کیویں لکاواں میں کہ دھیاں دیاں دو آسوں امیدیاں ہوں دیاں پیکیا تے دو آسی امید آنے ہیں جو دیا ہی دیا آسا مویا کفن دیا آسا قسمت ہے علی دیا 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 جدہ ہی دیا آری آئی تے یتیم ہوئی آئی جدہ کفن دیا آری آئی تے پیٹ کے موت گیا اندر اکل مار کے دن دے نہ کفن تیرے گل مائی پھوپے نہ کفن دے وہاں ترہوں آئی بھائی مرحبا آفرین بھائی ہو گئی میرے حصے دن پار ترہوں حقلان دے بعد غریب نے موڑے تو پھٹی ہے یہ بالا آئی تو شام دی دھوڑ صاف کی تھی یہاں جب دا کے را کیا دے میلو ایسی اجڑی نو کفن لو ہونے کو اور گل کرنا عزت آنا واسے میں کدی نہیں پڑیا جو باکر للوم تے زین العابدین نے جنگل چو لکڑیاں جمع کی تھیا تے آلیا دا میت رکھا نا یہ عام بی بی نہیں عزت توحید سین آئے ہائے ہائے کیا بات ہے حجاب اللہ بی بی چلو جنا لفظہ کیا ہے آگ دے نا انہوں اس دے صد کے سہ دے وے مالک اللہ دا تعارف ہے علی دی دھی ہوئے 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 میں کدی نہیں پڑیا جو دوہاں پیو پتران لکڑیاں جمع کیتیاں ہوں آلی ادھا میت رکھا ہوئے نہیں یہ عام بی بی نہیں بابا جی ازادار ہو ماتمی ہو مولا دے میں انجھ پڑھ دارا نا
آسمان تو تابوت نازل ہویا آیا میرا اللہ پتہ نہیں تو کیڑے خیال اچ ہے لو میں بسم اللہ بی بی دا ذکر نہ کر رہے او بی بی ہے جس سے کلخت بھی ادار نبی ہے تو تاج نبوت رسول خدا دے سر تے آیا میں صدکے جاواں میں قربان ہواں گل سنی نے وضاحت پوری نہیں کر سکے بٹی صاحب ادن 121,000 نبیوں چوں جے تاج رسالت اے محمد دا بچایا او اے او علی دی دی میں سد کے جاواں نہیں رونا نا بابا میں سد کے جاواں کوشش کر کدی منصفوں کے بھی رونا کرو زندگی دا کوئی پتہ نہیں قبر وچ وی جانا ہے اللہ تیری نسل واز کرے میں قربان ہواں میں سد کے جاواں میں اج پڑدا رہنا آسمان تو اجان تابوت نازل ہویا ہن لفظ تیرے رون واسطے آ تھا جے توں رو سکے تاں قسمت قسمت دی بات ہے ویراں واسطے جوڑے آیا تے بہن واسطے تابوت آیا ہن میں دسو تے میں بہن کراں تے عزت داراں نوں نمبر دیواں اے میت کتنے چاہندے ہن ہن تے بولو چا یار گرمی بن گئی ہے مینوں پتہ کتنے اے پہلے بندے تو لے کے اخیر تک بولو نا کتنے چار ایتھے کون کون ہے ایک سجاد بابا جی ایک باقر آپ سب کی بلا ایک جھکی ہوئی تمہارا لفظ آہ دور کھلو کے تیرے چوتھے امام نے رونا شروع کیتا تو سید امتی ہیں شیعہ سنی ہیں ہر نماز اچ ملکہ زنجبار دا شکریہ ادا کیتا کر ماری بچڑا رت رونا والا رو رو کیا دیا کنڈیا ترن والا سجاد یہ واسطے رونا ہے نا جو میت چواؤن والے تھوڑے نے ہاں ڈاڈی آواز آئی رو نہیں اگلے ڈوہے پاوے پیو تے پتر چالا سو بی بی ادی پسلے پاوے جانا میں چٹے والا سد کے بیٹھ کرے دا پیا اگلے پاوے باجن بات سجا چائے بابا جی پچھلے پاوے چھکی ہوئی کمر چٹے والا آن کر کے چاہ کیا کل مار کیا دے مدینے مریا بسم اللہ کرا میں بن جان کے چھوڑا ہے ٹائم نہیں میں بسم اللہ کرا شاہ جی وقت عقل آئی ہے ہن پوچھو عقل جو ماری تو آیا یا کوئی نہ ایک پاس عقل آئی ہے سیدا بھی پاوا میں نے میں محمد آ ہائے ہائے میرا ہر بندے نہ میری گل نہیں جڑا غریب دی غریب میں جس سن رہا ہے امیر بندے نہ میری گل نہیں وقت عقل آئی ہے ساتھ
بسم الله کرا نہیں ایک جملہ رہ گیا میں صدقے جاؤں سید و تاکلائی ہٹ بن جاؤں میں حسن امیر میں بہن دے اولار رہا میں آئے میں مر جاؤں امدیان پردے قربان کرا و تاکلائی ہٹ بن جاؤں شاہی کروں حق نہ دبا چوتھی عبدالائی ہے لعنت الله على القوم الظالمين والسيالم الذين مؤمنين اکرام اب آپ کے سامنے استاد العلماء مفسر قرآن سرکار علامہ